ناظرين رتوديرو مان اوهان سان اهم خبر شيئر ڪندا هلون ته هونء ته سنڌ جو ڪو به روڊ انڪروچمينٽ کان بچيل ناهي جنهن سبب ٽريفڪ ڪلاڪن جا ڪلاڪ جام نه رهندي هجي پر رتوديرو جي شڪارپور رتوديرو ۽ جيڪب آباد واري روڊ جتي هر روز ٽريفڪ جام رهندي آهي ۽ وقتن فوقتن احتجاج ۽ آواز اٿارڻ باوجود به ڪو به تدارڪ نه ٿي سگهيو آهي. شهر واسين جو چوڻ آهي ته الله خير ڪري جيڪڏهن ڪا ايمرجنسي ٿي پوي ۽ روڊ بلاڪ هجي ته ڪي انساني جانيون ضايع ٿيڻ جو خدشو پڻ ذهنن تي سوار رهي ٿو. شهر واسين جو چوڻ آهي ته رتوديرو انتظاميا کي ان طرف ڌيان ڏيڻ کپي ۽ ڪجهه ٽريفڪ اهلڪار مقرر ڪرڻ گهرجن ته جيئن ٽريفڪ رواني سان هلي سگهي.